السلام عليڪم پيارا دوستو ٻڌندڙو آئون وري وان توهان کي وري هڪ نئين انداز جي نئين ڪهاڻي وري نئين هڪڙي ڳالهه توهان تائين مان پهچايان ٿو انشاء الله هيء به توهان کي وڻندي ۽ هن کي توجه سان ٻڌجو ۽ هن جي موٽ به ڏجو يار توهان جي موٽن جو انتظار ٿو رهي مان ڪيڏي فقير محنت سان ڪري توهان تائين پهچايان ٿو. هاڻي هي هڪڙو قصو آهي گدڙ ۽ مواليء جو. هڪڙو هو موالي، جو روزانو شام جو ڀنگ گهوٽي ڪجهه انهيء وقت پيئندو هو ۽ ڪجهه بچائي ڪونڊي ۾ رکي ڇڏيندو هو، جيڪا هر رات جو ٿورو ٿورو ڍڪ ڪري پيئندو هو. اوچتو سندس گهر ۾ هڪڙو گدڙ اچي هريو. جو رات جو سندس هاڻي هي اٿو موالين جي باري ۾ ۽ گدڙ جي باري ۾ ۽ موالي ۽ گدڙ جو جهيڙو آ هاڻي ڏسون ته ان ۾ موالي ٿو کٽي يا گدڙ ٿو کٽي هاڻي اها ڳالهه به مزيدار ڳالهه اٿو ۽ ڳالهه اها ٻڌجو موالين جي لاء گدڙ ڇا ٿو ڪري. اوچتو سندس گهر ۾ هڪڙو گدڙ اچي هريو، جو رات جو سندس سموري ڀنگ پي ويندو هو. موالي ڏاڍو حيران ٿيو ته آخر ڀنگ وڃي ڪيڏانهن ٿي. نيٺ هڪڙيء رات مواليء گدڙ کي ڏسي ورتو، سو ان کي ڦاسائڻ جا گهاٽ گهڻڻ لڳو. هڪڙي ڏينهن ڇا ڪيائين جو سرڪڻ ڦاهي تيار ڪري ڪونڊي جي مٿان رکي پاڻ پاسو وٺي لڪي وڃي ويهي رهيو. گدڙ ته اڳي ئي هريل هو، تنهن اچڻ شرط اچي ڪونڊي ۾ منهن وڌو. مواليء به تاڻيون ويٺو هوس. گدڙ جو ڪونڊي ۾ منهن وجهڻ ۽ هن جو سرڪڻ ڦاهيء کي ڇڪ ڏيڻ. گدڙ سوگهو ٿي پيو. پوء ته ڇڏائڻ لاء گهڻائي حيلا ڪيائين، پر وريو ڪجهه به ڪين. جيئن پوئتي قابو ٿيندو ويو، اتي موالي به اچي رسين ۽ هن کي به ڏينهن جا ساڙ هئا، سو ڇا ڪيائين؟ هن جي جو ڀنگ پي ويندو هو، هن کي به ڪاوڙ ڏاڍي هوندي هئي ته غصو هوندو هوس ته من الله ڪري مون کي هٿ اچي. نيٺ موالين کي عقل ايندو ته ڪونهي پر الائي ڪيئن عقل آيس، گدڙ کي هٿ ڪئي، هاڻي ڏسون ته اڳتي ڇا ٿو چوي. گدڙ کي ڳچيء ۾ رسو وجهي کڻي ٿوڙيء سان ٿوڻيء سان ٻڌائين، پوء موچڙو کڻي اچي ورتائينس. هڻي مٿو ئي ڪچو ڪري وڌائينس. پوء روزانو مواليء جي اها ڪرت هوندي هئي جو رات جو سڪل پادر پاڻيء جي پاٽ ۾ پسائي ڇڏيندو هو ۽ صبح جو نيراني اهي پسيل پادر کڻي اچي وٺندو هوس. پوء ڪجهه کاڌو پيتو ڏيندو هوس. گدڙ به موچڙا کائي کائي ڪڪ ٿي پيو هو. سو دل ۾ خيال ڪيائين ته ٻيلي هاڻي ڪا ڳڻ ڪجي ته جند ڇٽي، نه ته موچڙن ۾ عمر ئي پوري ٿي ويندي. هاڻي وري گدڙ ٿو سوچي ته مواليء جا موچڙا کائي کائي مان مري ويندس، هاڻي ڏسون ته گدڙ وري ڪهڙي ٿو اٽڪل ويڙهائي. ويچاريندي نيٺ هڪڙي اٽڪل خيال ۾ آيس. جڏهن رات ٿي تڏهن ڇا ڪيائين جو وٺي اوناهيون ڪرڻ لڳو. ٻين گدڙن جو هن جو آواز ٻڌو، تن به پريان جواب ۾ اوناهيون ڏنيون، پر هن جون اوناهيون اندران گهر مان پئي آيون، تنهن ڪري اوڏانهن خوف کان ڪو به گدڙ نه پيو لڙي. نيٺ هڪڙيء رات سڀني گدڙن صلاح ڪري پنهنجي. پري مڙس کي هن ڏي موڪليو ته وڃي خبر چار وٺي اچي. گدڙ جو پريو مڙس اچي هن سان مليو ۽ ساڻس حالي حوالي ٿيو ته ميان گدڙ ڏي خبر هتي ڪيئن اچي اڙيو آهين؟ گدڙ پهرين ته پهرين مڙس جي آجيا ۽ خوشامد ڪئي ۽ پوء ورندي ڏنائين ته سائين ڌڻيء جي مهرباني آهي، جهنگ ۾ ته ڏاڍو ڏکيو گذاريندو هوس، ڪڏهن کائڻ لاء ملي، ڪڏهن نه. هن گهر جو مالڪ نهايت لائق ماڻهو آهي، جنهن مون کي اچي هتي ٽڪايو آهي. هو مون تي ڏاڍو مهربان آهي. روزانو صبح جو سوير پاٽ ڪٽيء جي ٺاهي تيار ڪري آڻي منهنجي اڳيان رکندو آهي. هاڻي هي جيڪو ڇڏائڻ آيس هاڻي گدڙ چالاڪي ٿو ڪري. اها گدڙ جي هڪڙي اٽڪل اٿو ۽ ڪوڙ اٿو، جيڪو وري پنهنجي چڱي مڙس کي ڦاسائڻ جي لاء اهي ٻول ڏئي پنهنجي جند ڇڏائي وري هن کي ڦاسائيندو. هاڻي اڳتي توجه سان ٻڌجو. ٺاهي تيار ڪري آڻي منهنجي اڳيان رکندو آهي، بس پوء ته کائي ڪندو آهيان رڄ اهڙيء طرح تڏهن ڇانو ۾ پيو گذاريان، ڪڏهن ڪڏهن وري ائين به دل ۾ خيال ڪندو آهيان ته ههڙي سکي ستابي روزي ته جيڪر توهان جهڙي پيرسن کي نصيب ٿئي ته چڱو. هاڻي ئي ٿو انهي جيڪو پريو مڙس گدڙن جو ڪراڙو آهي سا هاڻي انهي کي نصيحتون ٿو ٻڌائي هاڻي گدڙ. مان وري به اڃا ننڍو ننڍڙو آهيان، رلي پني ڌڪا ٿوما کائي به پيٽ پالي سگهان ٿو. گدڙن جي مڙس پري مڙس جو هن جا چالڪ گدڙ جون اهي ڳالهيون ٻڌيون، سو سندس وات پاڻي ٿيڻ لڳو ۽ هن چالڪ چالاڪ گدڙ کي چوڻ لڳو ته ننڍڙا يار! جيئن سچ ٿو اسان جهڙن پوڙهن لاء هن وقت جهنگ ۾ گذارڻ ڏاڍو ڏکيو آهي، هاڻي جيڪڏهن تون مون تي مهرباني ڪرين ته آئون تنهنجو احساس سڄي عمر پيو ياد ڪندس. تون جيئن ته توکي کوليان ۽ تنهنجي جاء تي آئون ويهي حياتيء جا آخري ڏينهن گذاريان. گدڙ ته پئي پير سوريا، سو پري مڙس گدڙ کي چيائين ته پريا مڙس، جيڪڏهن تنهنجي هر هروڀرو اها مرضي آهي ته ڀلي هاڻي هيئن ڪر جو منهنجي ڳچيء مان رسي ڪڍي تون پنهنجي ڳچيء ۾ وجهي هن ٿوڻيء جي ڀرسان ويهي رهه. صبح جو سوير گهر جو مالڪ پاٽ ڪٽيء جي کڻي اچي کارائيندوئي. مزي سان کائي خوش ٿي مون کي پيو دعائون ڪجانء. پوڙهي گدڙ ائين ڪيو ۽ اهو پنهنجي جان ڇڏائي وٺي ڀڳو. هن جي ٻڌي الله، روز پاٽ ۾ پادر ڀڳلا هو کائيندو، پاٽ ڪٽيء جي ته هئي ئي ڪانه، پر هاڻي هو چالاڪي ڪري پنهنجي ڪراڙي گدڙ ساڻ ڦاسائي هن کي ۽ پنهنجي جان ڇڏائي هن کي رسو ڳچيء ۾ وجهي هن ته رکيو پيرن تي زور. هاڻي ڏسون ته وري ڪراڙو گدڙ پريو مڙس جيڪو هن کي ڏسون ته انهي سان حشر ڪهڙو ٿو ٿئي. صبح جو دستور موجب موالي پسيل پادر جي پاٽ ڀري اچي هن جي اڳيان رکي. هن جو اها پاٽ ايندي ڏٺي سو خوشيء کان وٺي ٽپ ڏيڻ لڳو. موالي ايندي شرط ئي پاٽ مان پسيل پادر کڻي اچي بيٺو ۽ هن جي جسم تي وسائڻ گهڻو ئي ڇڏائڻ جي ڪيائين پر ڪٿي ٿو ڇٽي ۽. موچڙن جا ڦاڪا، ڀائو پاٽ ڪوٽيء جي هئي ڪانه. اچي هي به ڪڏڻ لڳو، جند ڇڏائڻ لاء لڳو، پر هاڻي رسو ڳچيء ۾ پيل ڪيئن ڇڏائي، وري اڳتي ڏسون ته هاڻي ڇا ٿو چوي. اهي پادر کائي کائي ليٽي پيو، انهيء ڏينهن ته اڌ موئو ٿيو پيو هو. نه ڪجهه کاڌائين نه پيتائين، دل ۾ خيال ڪيائين ته گدڙ مون سان چڱي چڱي. جوڙي جٺ ڪئي، پوء سوچيائين ته هاڻي ڪيئن جان ڇڏائجي، سو ٻئي ڏينهن صبح جو مواليء کي ايندو ڏسي چوڻ لڳس ته ادا مان اهو گدڙ ڪين آهيان، بلڪه مان ته گدڙن جو چڱو مڙس آهيان ۽ بادشاهه يار آهيان. هتي ته فريب سان اچي ڦاٿو آهيان، هاڻي منهنجي مارڻ مان توکي هٿ ڇا ايندو؟ مهرباني ڪري مون کي آزاد ڪر، اميد آهي ته. ان جي عيوض دل گهريو ڪم ڪري ڏيندس. مواليء کي به اها ڳالهه دل سان لڳي، سو هن تي اعتبار ڪري کيس ڇوڙي ڇڏيائين. گدڙ به ڇڙڻ سان سامهون بيهي چيس ته گهر جيڪي گهرڻو اٿئي. مواليء چيس ته جيڪڏهن ائين ٿو چوين ته پوء مون کي هن ملڪ جي بادشاهه جو وڏور ڌيء پرڻاء. گدڙ چيس ته بس ڳالهه به ايتري، هاڻي تون ويهي مزا ڏس ته ڪيئن ٿو توکي شهزاديء جو سڱ وٺي ڏيان. ائين چئي گدڙ جو پريو مڙس درٻار ڏانهن روانو ٿيو. گدڙ بادشاهه جي درٻار ۾ آيو ۽ ٽپ ڏيئي وڃي بادشاهه سان گڏ تخت تي ويٺو. بادشاهه چيس ته يار گدڙ ڏي خبر ڪيئن اچڻ ٿيو آهي؟ گدڙ چيس ته قبلا هڪڙو بادشاهه آهي جو اوهان جي وڏور ڌيء سان شادي ڪرڻ ٿو گهري. هاڻي جيڪڏهن رضا خوشيء سان سڱ ڏيو ته واهه نه ته هو اوهان سان جنگ ڪرڻ لاء به تيار آهي. انهيء لاء مان اوهان وٽ آيو آهيان، هاڻي جيڪا اوهان جي مرضي. اهو ٻڌي اول ته بادشاهه ڪاوڙ ۾ ڳاڙهو ٿي ويو، پر پوء گدڙ کي چيائين ته يار انهيء جو جواب سڀاڻي مان توکي ڏيندس. پوء حڪم ڪيائين ته هن کي شاهي مهمان خاني ۾ رهايو وڃي. گدڙ رات جو شاهي مهمانيء جي حيثيت ۾ رهي ڪري ڏاڍا مزا ڪيا. سندس چڱو آڌرڀاء ٿيو ۽ ٻئي ڏينهن صبح جو بادشاهه کيس گهرائي سڱ ڏيڻو ڪيو. گدڙ پنهنجي پهرين سوڀ ڏسي ڏاڍو سرهو ٿيو ۽ انجام ٻڌي واپس آيو مواليء وٽ ۽ چيائين ته ادا هاڻي ترت شاديء جي تياري ڪر، پر ٻيلي ٻڌاء ته سهي ڪجهه اٿئي گهر ۾؟ مواليء چيس ته يار مون وٽ آهن رڳو ٻه ڍڳيون ۽ هڪڙو منڊڙو گڏهه. گدڙ چيس ته چڱو اهي آهي ته اهي ڍور وڪڻي هڪڙو سٺو وڳو جوڙائي ڇڏ، باقي ٻيو سڀ بار آهي مون تي، آئون پاڻهئي بندوبست ڪندس. مواليء پنهنجا ڍور وڪڻي هڪڙو سٺو وڳو جوڙائي رکيو ۽ مقرر ڪيل تاريخ تي گدڙ ۽ موالي ٻه ڄڻا ڪٺا ٿي شادي رچائڻ هليا. هلندي هلندي درياء تي اچي پهتا. اتان بادشاهي شهر پرڀرو هو. درياء جي ڀر تي بيهي گدڙ مواليء کي چيو ته تون هاڻي هتي ٿي ويهه ته آئون وڃان ٿو بادشاهه وٽ ۽ وڃي ڪا توڏانهن سواري ٿو موڪليان. ٿج سواء هاٿيء جي ڪنهن ٻيء سواريء تي نه سواري ڪج. ائين چئي گدڙ درياء اڪري ٻيء ڀر تي گپ ۾ ليٽي پيو. شاهي درٻار ۾ آيو ۽ بادشاهه ۽ وزير گدڙ جي اهڙي حالت ڏسي حيرت ۾ پئجي ويا. ۽ کانئس پڇيائون ته گدڙ توسان ڪهڙي ويڌن آهي؟ گدڙ جواب ڏنو ته سائين ڳالهه ئي نه پڇو، اوهان جي ٿيڻ واري ناٽي ۽ اسان جي بادشاهه جي عمر ڪا وڏي هئي جو بچي ويو نه ته هينئر الائجي اسين ڪٿي هجون ها. اتي بادشاهه وڌيڪ حيران ٿي گدڙ کان پڇڻ لڳو، جنهن تي گدڙ چيس ته. جيئندا قبلا اسين جيئن ئي ڄڃ سان ٻيڙا ڀرائي هيڏانهن پئي آياسين ته اوچتو طوفان اچي لڳو ۽ اسان جا سمورا ٻيڙا اونڌا ٿي ويا، فقط آئون ۽ بادشاهه سلامت بچي وياسين. ٻي ڪا هڪ چيڙهه به ڪانه بچي، تڏهن هي حال ٿيا آهن. هاڻي مهرباني ڪري بادشاهه سلامت ڏانهن ڪا سواري موڪلي ڏيو، جو هو اتي درياء جي ڀر تي بيٺو آهي. اهو ٻڌي بادشاهه يڪدم هڪ دستو گهوڙو جو ڏياري موڪليو، پر موالي هو گدڙ جو پڙهايل، سو ڪٿي ٿو هاٿيء کان سواء ٻيء سواريء کي کنگهي، تنهن ڪري انهيء گهوڙن کي موٽائي ڇڏيائين. وري بادشاهه جي حڪم سان ڀلن اٺن تي پاکڙا رکائي هن ڏانهن موڪليائين. موڪليا ويا، پر هن انهن اٺن کي به موٽائي ڇڏيو. نيٺ گدڙ کي گهرائي هن کان حقيقت پڇيائين، جنهن چيو ته بادشاهه سلامت، اٺن يا گهوڙن جي سواري ڪو بادشاهي شان وٽان آهي؟ اسان جي بادشاهه سلامت ڏانهن هاٿي سنجي ٺاهي خدمت ۾ موڪليو ته پوء ڏسو ته ڪيئن ٿو هليو اچي. بادشاهه ائين ڪيو ۽ موالي به يڪدم سوار ٿي بادشاهه وٽ آيو. بادشاهه به هن جي آجيان ڪئي ۽ کيس بادشاهي مهمانيء ۾ رهايو، جتي رهي هن خوب مهمانيون کاڌيون. هڪڙي ڏينهن بادشاهه حڪم ڪيو ته آيل بادشاهه مواليء کي شهزاديء جي ماڙيء تي موڪليو ته جيئن هو پاڻ ۾ ملي هڪ ٻئي جي عادتن کان واقف ٿين ۽ ان کان پوء شادي ڪئي وڃي. گدڙ هن کي هر طرح سمجهايو ته يار هاڻي ڪا پنهنجي مڙسي ۽ سياڻپ ڪجانء، نه ته ٺهيل ٺڪيل ڪم خراب ٿي پوندوئي. سج لٿي کان پوء شهزاديء جي ست ماڙ جو رستو ڏيکاري نوڪر پٺتي موٽي آيا. هيء اندر لنگهيو ته عجيب قسم جا پردا ۽ چشتاليون ڏسي سندس وايون ئي ولڙيون ٿي ويون ۽ دل ۾ چوڻ لڳو ته مان هڪ غريب موالي هي هيڏو سارو معاملو ڪيئن مڪائيندس؟ ائين پور پچائيندو ساري رات هيٺينء ماڙيء جي ڪمرن ۾ چرين وانگر ڦرندو رهيو، تان جو صبح ٿيو ۽ موٽي پنهنجي رهڻ واري جاء آيو ۽ ٻيء رات به ائين ٿيو. گدڙ هن کان حقيقت پڇي. موالي سموري ڳالهه ڪري ٻڌايس. گدڙ چيس ته جيڪڏهن ائين آهي. ته پوء يار منهنجي موڪلاڻي اٿئي. مواليء انجام ڪيو ته اڄ شهزاديء وٽ ويندس. ٽين رات جيئن نوڪر هن کي ست ماڙ جي در تي ڇڏي ويا، تيئن هن ڇا ڪيو جو پنهنجون اکيون رومال سان ٻڌي، ٿڙندو ٿاٻڙندو اچي ستيء ماڙ تي شهزاديء وٽ پهتو. صبح جو موالي ڏند ڪڍي اچي گدڙ سان سموري خبر چار ڪئي. صبح ٿيڻ سان شهزادي سموري حقيقت پنهنجي پيء سان ڪئي ۽ چيو ته هيء ته ڪو جهنگلي ٿو ڏسجي، هن کي بادشاهه ڪنهن ڪيو آهي؟ بادشاهه اهو ٻڌي منجهي پيو ۽ اچي وزير سان صلاح ڪيائين. وزير چيس ته جيئندا قبلا هاڻي هيئن ڪجي جو هن کي سامونڊي گهوڙو وٺي اچڻ لاء چئجي، پوء جيڪڏهن سچ پچ بادشاهه هوندو ته کيس گهوڙي وٺڻ جي خبر هوندي، نه ته پاڻهئي گهوڙو ٽون هڻي ختم ڪري ڇڏيندس. اسين به خواريء کان بچي پونداسين ۽ ڳالهه به رهجي ويندي. صبح جو بادشاهه گدڙ کي گهرائي چيو، اسان کي هڪڙي سامونڊي گهوڙي جي ضرورت آهي، تنهنڪري تون پنهنجي بادشاهه کي. چئي، آڻائي ڏي. گدڙ چيو ته حاضر قبلا، اهو ته خسيس ڪم آهي. ائين چئي گدڙ اچي سموري حقيقت مواليء سان ڪئي ۽ چيائين ته متا حيران ٿيو آهين، تون رڳو مون سان گڏجي هل ۽ اتي هلي وڻ تي چڙهي ويهي رهه، مان پاڻهي اهو ڪم ڪندس، تون جڏهن ڏسين ته گهوڙو ڊوڙي ڊوڙي هاڻي ٿڪجي پيو آهي، تڏهن وڻ تان لهي اچي ان تي چڙهجانء. اها صلاح ڪري صبح جو سوير تيار ٿي سمنڊ ڏي هليا ۽ ان جي ڪپ تي ڳولا ڪرڻ لڳا. نيٺ پري کان هڪ گهوڙي تي نظر پين. ٽلندا ٽلندا جڏهن گهوڙي جي ويجهو پهتا، تڏهن موالي وڃي هڪڙي وڻ تي چڙهي ويٺو ۽ گدڙ لڳو گهوڙي کي ڊوڙائڻ. صبح کان وٺي ڊڪائيندو ڊڪائيندو رهيس تان جو اچي منجهند ٿي. اتي ڊڪي ڊڪي گهوڙو ٿڪجي پيو ۽ پٽ تي ڦاڻ ٿي ڪري پيو. مواليء واري وڻ هيٺان اٿي بيٺو. اتي گدڙ مواليء کي اشارو ڪيو ته هاڻي وارو ڪر. موالي به يڪدم اچي گهوڙي تي لانگ ورائي. مواليء جي لانگ ورائڻ ۽ گهوڙي جو ڀڄڻ لاء وري کنڀ ساڻ اڃا نرو ئي مس کنيائين ته موالي کڻي وڻ ۾ ٻک وڌو ۽ ڏاڍو سوگهو جهلي بيٺس. گهوڙي ڀڄڻ لاء گهڻائي وس ڪيا پر ڀؤ کان هن وڻ جي پچر اصل ڪانه ڇڏي. نيٺ پاڙئون پٽجي ويو. بس پوء ته وڻ مواليء جي ڪلهي تي ۽ موالي گهوڙي جي پٺيء تي وٺي کڻي کنيائينس پر گهوڙو هو ٿڪل. سو ٿورو ٿورو ڊڪي وري ڍرو ٿي هلڻ لڳو ۽ گدڙ هن کي ڦيرائيندو ڦيرائيندو سڌو بادشاهه جي درٻار ڏانهن وٺي آيو. بادشاهه ۽ وزير به هن جي انتظار ۾ بيٺا هئا. انهن جڏهن ڏٺو تڏهن حيرت ۾ پئجي ويا. جي مار، هي ته ڪو بهادر شخص آهي. وزير به بادشاهه کي يقين ڏياريو ته هيء بيشڪ شهزادو ۽ سورهيو آهي. هن جهڙي جوان سان مائٽي ڪرڻ مناسب آهي. بادشاهه کي به خطرو ٿي، تنهن ڪري به ويچار ڪرڻ کان سواء يڪدم کڻي هائو ڪئي. نيٺ بادشاهه هڪ عاليشان محلات ٺهرائي مواليء جي پنهنجي ڌيء سان شادي ڪرائي ڏاج ڏيوڻ ڏيئي کين اتي وٺي شان مان شان مان سان رهايائين، جتي هو پاڻ ۾ عيش عشرت ۽ مزن موجن ۾ گذارڻ لڳا ۽ پوء هڪڙي ڏينهن گدڙ هن کان موڪلائي موٽي اڳتي جهنگل ڀيڙو ٿيو. ادا اها گدڙ ۽ مواليء جي ڳالهه سو اڳ ۾ ادا جانور به وفادار هوندا ها ڪنهن سان به سچائي ڪن ڪنهن سان به چڱائي ڪن پر موچڙن مون ڏسو ڇا وري هن کي پنهنجي حساب ۾ هو ٻيو گدڙ پنهنجو چڱو مڙس سمجهي ڪمزور سمجهي ڦاسايون ڇڏيون هليو ويو. هن جند ڇڏائي، هو بادشاهي محلن ۾ وڃي ويٺو ۽ چڱا کاڌ چڱا دام پيو کائي. منهنجا پيارا ڀائرؤ، پيارا دوستؤ، اهي جيڪي مون توهان تائين ڳالهيون پهچايون آهن، مهرباني ڪري انهن کي توجهه سان ٻڌجو ۽ انهن کي سنڀالجو ۽ انهن جي اسان کي موٽ ۽ ميسيج ڪجو. ميسيج ڪندؤ، اسان کي جواب ڏيندؤ ته اڳتي مان وري اڃا انهي کان توهان کي وڌيڪ وڌيڪ نقطا وتائي فقير جا، موالن جا ۽ انوکيون ڳالهيون اڳي دور جون مان توهان تائين پهچائيندس.